درود. اخبار رادیوی تاجیکستان از پیشنهاد شما در استودیو مفتونه خالمتزاده. توجه نمایید به سرخط خبرها. مراسم سپاریدن مکافات‌های دولتی و جایزه‌ها با مناسبت 35 سالگی استقلال دولتی. بررسی تجربه 35 ساله صلح آفرین و سیاست بسیار سمتی تاجیکستان. گسترش همکاری‌ها در ساحه نقلیات و لوجستیک میان تاجیکستان و ایران. این و دیگر خبر و گزارش‌ها در برنامه اخبار رادیوی تاجیکستان. 25 اوگوست در قصر ملت پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با افتخار جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با کارمندان کسب و کار گوناگون که در فعالیتشان نتیجه‌های شایسته تحسین دارند مکافات‌های عالی دولتی و جایزه و عنوان‌های فخری تقدیم نمودند. راهبر دولت محترم امامعلی رحمان سهم هر یک نفر را در روند سازندگی و آبادانی وطن نظررس ارزیابی نمودند و افزودند که زحمت صادقانه آنها در پیشرفت ساحه‌های گوناگون حیاتی دولت و جامعه امروز از جانب حکومت کشور به طور شایسته قدردانی می‌گردد. بعد از سخنرانی سرور دولت محترم امامعلی رحمان مراسم سپاریدن مکافات‌های دولتی برگزار گردید. برای دستاوردهای بلند مهنتی، فعالیت ثمره‌ناک در خدمت دولتی، رشد علم و فرهنگ و دیگر بخش‌های اقتصادی ملی 165 کارمند ساحه علم و فرهنگ، تندرستی، استحصال مال و خدمت رسانی‌ها و مقامات محلی حکومت دولتی از پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مکافات‌های دولتی جمهوری تاجیکستان را گرفتند. در مراسم مکافات سپاری 1 نفر با عنوان فخری ارباب هنر تاجیکستان، 10 نفر با عنوان فخری هنرپیشه شایسته تاجیکستان، 12 نفر با عنوان فخری کارمند شایسته تاجیکستان، 2 کس با اردن شرف درجه 1، 18 نفر با اردن شرف درجه 2، 81 نفر با مدال خدمت شایسته و 2 نفر با مدال شفقت سرفراز گردانیده شدند. همچنین در این روز به 22 نفر مدال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان سپاریده شد. طبق قرار کمیته جایزه دولتی جمهوری تاجیکستان برام ابو عبدالله رودکی در ساحه ادبیات، صنعت، معماری و ژورنالیستیک در سال 2026 10 نفر با قرار حکومت جمهوری تاجیکستان برندگان این جایزه گردیدند. در انجام مراسم مکافات سپاری سرور دولت محترم امامعلی رحمان بار دیگر همه آنهایی را که از جانب راهبر دولت با مکافات‌های عالی قدردانی گردیدند صمیمانه تبریک گفته با اطمینان ابراز داشتند که فرزندان صادق وطن منبع نیز نیرو و توانایی ذهنی، دانش و تجربه، مهارت و ملکه و سعی و تلاش خود را برای باز هم آباد و پیشرفته گردانیدن تاجیکستان صاحب استقلال، تحکیم صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی و بلند برداشتن سطح نیکو احوالی ساکنان کشور روانه می‌سازند. امروز در وزارت کارهای خارجی جمهوری تاجیکستان تحت عنوان تاجیکستان و 35 سال صاحب استقلالی تجربه صلح آفرین، سیاست بسیار سمته و رشد استوار کنفرانس بین المللی برگزار گردید. تاکید شد که تاجیکستان را 192 کشور جهان اعتراف نموده کشور با 186 دولت مناسبت‌های دیپلماتی دارد. از جریان چهاربینی مذکور همکارمان نورعلی دولت گزارش می‌دهد. نخست کاری کنفرانس را وزیر کارهای خارجی کشور سیراج‌الدین مهری‌الدین آغاز بخشیده ابراز داشت که تاجیکستان را 192 کشور جهان اعتراف نموده آن با 186 کشور رابطه‌های دیپلماتی دارد. رشد مناسبت‌ها با کشورهای خاور میانه، آسیا و اقیانوس آرام، اروپا و امریکا سمت افضلیتناک سیاست خارجی تاجیکستان گردیده است. با پیشبرد سیاست موافق خارجی در فعالیت نهادهای با نفوذ بین‌المللی فرهنگی به خصوص یونسکو ما به دستاوردهای نظررس نایل گردیدیم. تا امروز قریب 40 نامگوی میراث تاریخی و فرهنگی ملت تاجیک به فهرست میراث جهانی یونسکو وارد گردیدند. سپس معاون یکم سروزیر جمهوری تاجیکستان حاکم خالقزاده ابراز داشت که تاجیکستان در 13 ساله به دستاوردهای مهم منطقوی و بین‌المللی نائل گردید. او از تشبس‌های جهانی پیشوای ملت یادآور شده افزود که این تشبس‌های جهانی پیشوای ملت تاجیکستان را به موقع پیشاهنگان گلوبالی در سمت رشد استوار و حفظ محیط زیست برآوردند. کشور ما در این دوره نشان داد که تاجیکستان به حیث یک کشور جوان می تواند در حل مشکلات عمومی سیاروی سهمی باسزا گذارد. این تشبس و اقدام‌ها
نه تنها به منفعت ملی تاجیکستان بلکه به حل مشکلات گلوبالی جهان از جمله مسائل دسترسی به آب تازه، تغییرآبی اقلیم و نویل گردیدن به هدفهای رشد استوار نگرانیده شده. به صلح رشد استوار وجود داشتن نمیتواند. ابراز داشت این نکته را راماسوامی پرواتی، هماهنگساز دائمی سازمان ملل متحد در تاجیکستان نام برده ابراز داشت که صلح زمینه رشد تاجیکستان را فراهم آورد. تجربه تاجیکستان به ما یک حقیقت پایدار را یادداشت میکند. سیاست بسیار سمتی جمهوری تاجیکستان برای مطابق شوی با وضع ژئوپلیتیکی زمینه مهم فراهم می‌آورد. محیط بین‌المللی امروزه از محیط سال 1991 به طور نظرات فرق میکند. در ادامه چورابینی دیگر اشتراکداران بابت سیاست خارجی کشور رشد و پیشرفت یک قطار ساحه‌ها ابراز اندیشه نمودند. همزمان در قسمت دیگر همایش که زیر عنوان زنها پیرو سیاست استوار داخلی و خارجی پیشوای ملت برگزار گردید، بانوان فعال مملکت وابسته به دستگیری زنان و مقام شایسته آنها در پیشرفت کشور سخنرانی نمودند. тоҷикистон ва эрон ҳамкориҳоро дар соҳаи нақлиёт ва логистика густариш медиҳад. вазири нақлиёти ҷумҳурии тоҷикистон азим иброҳим бо раиси вилояти гулистони ҷумҳурии исломии эрон али асғар таҳмосбӣ мулоқот намуда ҳамкорӣ дар соҳаи нақлиёту логистика ва зарурати истифодаи фаъолонаи ин имконотро баррасӣ намуданд. ҳамзамон ҷонибҳо масъалаҳои густариши ҳамлу нақли байналмилалии автомобилӣ ва ба роҳ мондани парвозҳои мунтазамро байни шаҳри душанбе ва вилояти гулистони эрон таъкид карданд. имрӯз дар китобхонаи миллии тоҷикистон муаррифии китобҳои муҳаққиқи амрикоӣ Фредерик Стар баргузор гардид. асарҳои ӯ ба таърихи зеҳнӣ, илмӣ ва фарҳангии Осиёи марказӣ бахшида шуда дар бораи мероси илмии минтақа ва саҳми донишмандони бузург аз ҷумла Ибни Сино ва Берунӣ маълумоти арзишманд пешниҳод мекунанд. тафсилоти бештар дар пешниҳоди ҳамкорамон Бузургмеҳри Тӯйчӣ. зимни чорабинӣ таъкид шуд ки китоби маърифати гумшуда асри тиллои Осиёи марказӣ аз истилои араб то Темурланг ба таҳқиқи таърихи зеҳнӣ, илмӣ, фарҳангӣ ва иқтисодии минтақа бахшида шудааст. қисми асосии асар аз фаъолияти донишмандони барҷастае қисса мекунад, ки аз Осиёи марказӣ баромаданд ё дар ин минтақа фаъолият кардаанд. яке аз санҳои муҳимтарини Фредерик Стар бознигарии мавқеи таърихии Осиёи марказӣ мебошад. дар 100 соли охир ин минтақа аксаран аз нуқтаи назари нооромиҳои сиёсӣ, дурии ҷуғрофӣ ё рақобати қудратҳои бузург баррасӣ карда мешуд. аммо Стар хонандаро водор месозад ки Осиёи марказиро дар як давраи тамоман дигар тасаввур намояд, замоне ки он дар чораҳои тамаддунҳои бузург қарор дошт ва тавассути шабакаҳои густурдаи тиҷоратию зеҳнӣ бо минтақаҳои гуногуни ҷаҳон робита дошт. ҳамчунин китоби нобиғагони даврони хеш Ибни Сино ва Берунӣ муаррифӣ гардид, ки дар он ҳаёт ва мероси илмии ду донишманди барҷастаи асрҳои миёна баррасӣ мешавад. дар китоб таърихи минтақа на танҳо ҳамчун маҷмӯи рӯйдодҳо, балки ҳамчун раванди рушди дониш, андеша ва эҷодиёти инсон нишон дода шудааст. албатта дар бораи Ибни Сино ва Берунӣ бисёр суханҳо гуфта шудааст, лекин муҳимаш он аст ки Фредерик Стар таъкид мекунад ки Ибни Сино ва Берунӣ ино фарзандони тоҷик ҳастанд. забони форсӣ забони модарияшон аст, эронитавор ҳастанд. яъне нуқтаи муҳима ҳамин китобҳо ҳамин аст. дар идома худи муаллифи асарҳо Фредерик Стар тавассути навори видеоӣ ба иштирокчиёни конфронс муроҷиат намуда андешаҳои худро оид ба китобҳо баён кард. дар паём нақши Осиёи марказӣ дар тамаддуни гузаштаву имрӯзаи ҷаҳон ва саҳми тоҷикон дар ташаккул ва рушди илми ҷаҳонӣ таъкид гардид. ҳамчунин ба шахсият ва мероси илмии Абуалӣ Ибни Сино ва Абурайҳони Берунӣ таваҷҷӯҳи махсус зоҳир шуд. анҷоми барномаи ахбори радио